بسم اللہ الرحمن الرحیم۔ سب دوستوں کو محبت بھرا سلام۔ اللہ کے نام کے بعد میں ایک شعر کے ساتھ آج کی اس گفتگو کا آغاز کروں گا۔ خون دل دے کے نکھاریں گے رخ برگ گلاب۔ خون دل دے کے نکھاریں گے رخ برگ گلاب، ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی ہے۔ دوستو، اج لائیو اچھنے نا جڑا ماڑا مقصد ہے، بڑا امپورٹنٹ ہے۔ ماڑے نال اج میرے پیارے دوست کونسلر کاشف چوہدری صاحب بھی جوائن کرسن اس ٹاک کی۔ میں سمجھنا کہ میں اپنی زبان چ یہ گل کرساں، بہتر رہسی، کیونکہ زیادہ تر لوگ اساں نے اپنے سننے۔ تے دوستو، اس لائیو ٹاک نا تھوڑا جہا میں تساں تعارف کرائی چھوڑاں کہ لائیو اچھنے نا اج ماڑا کیا مقصد ہے۔ میں انشاءاللہ سارے دوستاں نے پھر ناں وی تے کمنٹ وی انشاءاللہ شامل کرساں۔ گل اس طرح نی ہے دوستو کہ پچھلے 20 سال توں اساں تکی رہے ہاں ناڑ نے اندر ساڑی ایک روڈ ہے، چڑوئی ناڑ روڈ، کیونکہ اتھے اساں تکیا کہ پچھلے 20 سال توں اس روڈ پر سنگل پیچ ورک وی نہیں لگا۔ پیپلز پارٹی نی گورنمنٹ وی رہی ہے، ہن نون لیگ نی گورنمنٹ وی ماڑے خیال نیئر اباؤٹ ختم ہونے آلی ہے۔ لیکن اساں، میں دوست یار جس طرح ماڑے دوست کاشف چوہدری صاحب ہے، جہانگیر صاحب ہے، غضنفر چوہدری صاحب ہے، مختلف عادل غفار، اس بریڈ فورڈ تو ہم خیال گروپ میرے بھائی ہور ہون، بھائی انوار ہور ہون، بے شمار لوگ، شیراز صاحب، بے شمار لوگ، سارے نام منشن کرنا۔ میں جتنے بھی لوگ گروپ وچ شامل ہیں، انہاں نی رائے سی کہ کیوں نہ کہ جس طرح براٹلا نے لوکاں اپنی مثال سیٹ اپ کیتی ہے، اتھا ایک واٹس ایپ گروپ بنائی تے انہاں ایک مہم شروع کیتی ہے، اساں ایک گروپ بنایا جائے تے اساں اس کمے کی شروع کیتا جائے۔ گو کہ پہلے انیشلی کیا پتہ اساں 2 کلومیٹر یا 3 کلومیٹر روڈ بنائی سکاں، لیکن جس طریقے نال رسپانس لوکاں نا ملیا، کل ہی میں ایک ایڈمن اس گروپ نا، میں واٹس ایپ نا تھا، کاشف صاحب، جہانگیر صاحب، غضنفر صاحب، عادل، غفار، ساجد، بھائی انوار صاحب، بھائی قدیر، مختلف لوگ اے اساں کی جوائن کری رہے اس گروپ پہ، تے بے شمار لوگ کرنے پے۔ اور اساں کل ہی جناب اپیل کرنی شروع کیتی ہے۔ تے الحمدللہ جی کل جمعہ پڑھی تے میں جڑا نا پہلا اعلان، جڑی کمٹمنٹ ہوئی ہے اساں نال، میں بائی نیم پڑھنا جانا ہاں، دوست سارے سننے پے۔ انہیں سب تو پہلی کمٹمنٹ اساں نے بھائی راجہ مختار صاحب کیتی ہے جی، بریڈ فورڈ ہونے حاجی وکیل صاحب نے بیٹے، انہاں 2 لکھ روپے نا جڑا نا اعلان کیتا۔ نال ہی فالو انہاں کرنے آ ماڑے بڑے بھائی قدیر، عبدالقدیر بھائی، تے اساں اپنی طرفوں، بھائیاں نی طرفوں 3 لکھ روپے نا اساں اعلان کیتا۔ اسے طرح پیارے دوست چوہدری جہانگیر، حال مقیم شیفیلڈ پٹیڑی تھوں، انہاں 3 لکھ روپے نا اعلان کیتا۔ اسے طرح جناب پیارے بھائی راجہ انوار صاحب، بریڈ فورڈ دڑاں تھوں انہاں نا تعلق ہے، سرول تھوں، انہاں 2 لکھ روپے نا اعلان کیتا۔ اسے طرح غفار تے عادل، جنہاں نا تعلق بھی سرول دڑاں نال ہے، 2 لکھ روپے نا انہاں اعلان کیتا۔ راجہ افضال صاحب، شپال چیئرمین زکوٰۃ عشر ناڑ، انہاں نے بھائی ہے جی چھوٹے، بریڈ فورڈ ہونے، انہاں 1 لکھ روپے نا جناب اعلان کیتا۔ اسے طرح جی کونسلر کاشف صاحب ساریاں کی فالو کرنے ہوئے 1 لکھ روپے نا اعلان کیتا جناب، جڑی دڑا متیا روڈ ہے اس واسطے۔ انہاں کی فالو کرنے ہوئے جی اساں نے بہت سیاسی تے سماجی رہنما ظہور بٹ صاحب جی، انہاں 1 لکھ روپے نا اعلان کیتا۔ انہاں نا تعلق متیال تے حال مقیم لوٹن ہونے۔ اسے طرح جی کونسلر جاوید صاحب، انہاں نا تعلق بھی لوٹن نال ہے، تے بانڈیاں پچھا انہاں نا گراں ہے جناب، انہاں بھی 1 لکھ روپے نا اعلان کیتا۔ تے پیارے ایکٹیوسٹ دوست چوہدری غضنفر صاحب، انہاں نا بڑا کردار ہے جی، آفٹر جیہڑی ڈونیشن ہوئی ہے، 1 لکھ روپیہ انہاں اپنی طرفوں اعلان کیتا جی۔ اسے طرح جی چوہدری عباس صاحب، چوہدری غلام رسول نے چھوٹے بھائی، بڑے سوشل ورکر ہے جی، حال مقیم ولورہمپٹن، انہاں 1 لکھ روپے نا اعلان کیتا جی۔ اسے چوہدری ظفر صاحب جی، سلطانیہ الیکٹریشن ناڑ، چوہدری اسلم نے بڑے بھائی، 1 لکھ روپے نا انہاں اعلان کمٹمنٹ کیتی ہے جی۔ اسے طرح جناب چوہدری الیاس، غلام الیاس صاحب، چوہدری قادر صاحب، تھاتی آلے نے چھوٹے بھائی ہے، ولورہمپٹن ہونے، انہاں 1 لکھ روپے نا اعلان کیتا جی۔ اسے طرح جناب چوہدری شفیق صاحب چھیتراں، چوہدری میر باز نے صاحبزادے تے ماڑے بڑے پیارے کلاس فیلو وی نو جی، انہاں 1 لکھ روپے نا اعلان کیتا۔ چوہدری اکرم صاحب، مولوی اشرف صاحب، جامع مسجد ناڑ نے خطیب وی رہے جی، جانی پچانی، انہاں نے چھوٹے بھائی چوہدری اکرم صاحب 1 لکھ روپے نا اعلان کیتا جی۔ اسے طرح جناب اساں نے، میرے ماموں ہی لگنے رشتے، انہاں نا بیٹا حماد آفتاب، اج تو 20 سال آفتاب صاحب نا انتقال ہوئی گیا سی۔ اس یتیم بچے نا میں ترقی دا جذبہ میں سلام پیش کرنا، 5000 روپے نا اس اعلان کیتا جی سرول تو۔ اسے طرح جی راجہ شمع صاحب، او اتھے مزدوری کرنے، لیکن میرے چاچو نو جی، انہاں 1 لکھ روپے نا جیہڑا نا اعلان کیتا۔ تے میرے خیال وچ اے 22 لکھ تے 10 ہزار تے زیادہ رقم بنی سکنی ہے، کیونکہ پاؤنڈ نا ریٹ اپر ہونا، تے کئی لوگ 1000 پاؤنڈ دیسن، کئی لوگ ذرا 500 پاؤنڈ دیسن، اے رقم اپر بدھی وی سکنی ہے۔ تے اے جیہڑا ساری جیہڑی اساں ایگزامپل سیٹ کیتی ہے جی، اے مختلف لوگ جیہڑے کم کری رہے، مختلف این جی اوز نے، او ساڑے نال رابطے اچ نون۔ تے سارے لوگ آخنے جی اساں تساں نی بھرپور حوصلہ افزائی کرساں۔ تے میں سمجھنا کہ الحمدللہ ماڑے نال اس لے وی کافی لوگ جوائن نون، عابد حسین صاحب، محمد سجاد صاحب، طارق وغیرہ۔ تھینک یو جی طارق صاحب، تساں نی انکریجمنٹ شکریہ۔ عابد صاحب، رضوان صاحب سنی رہے، کاشف چوہدری صاحب جوائن کری رہے، سارے دوست آہستہ آہستہ جوائن کری رہے۔ کوثر افتخار صاحب تکی رہے، آفتاب صاحب تکی رہے، سارے نا بہت شکریہ جی۔ تے اسے طرح اساں اک، اس تو پہلے وی اساں جناب اتھے دو ٹرسٹ چلائی رہے آں، اک ایجوکیشن تے اک ہیلتھ۔ او چلو، او اک اساں نا آپو ذاتی معاملات سن، اساں دوست یار ملی تے کری رہے ساں، لیکن اے اک بہت بڑا پروجیکٹ ہے جی۔ اے میں سمجھنا کہ کوئی اک دو بندے نہیں کری سکنے۔ میں سمجھنا بالخصوص ناڑ کراس تو کنی اگے کنیٹی، متیال، گنگیسر، پٹیڑی، بانڈیاں، دڑاں، سرول، ٹنگوٹ، جتنے وی لوگ اتھے اس روڈ پر رہنے، او ساڑے نال تعاون کرسن۔ تے اس نے نال نال میں سمجھنا کہ جیہڑے لوگ اساں نے، بہت جلد اساں کی کونسلر کاشف صاحب جوائن کرسن جناب، انشاءاللہ او وی گل بات کرسن۔ میں ریکویسٹ بھیجی ہے جناب، اج نے او ماڑے مہمان وی نون جی، اساں نے اک رپورٹر وی نون جی، او وی بہت جلد اساں کی جوائن کرسن۔ کنیکٹ ہوئی رہے جناب۔ اسرار راجہ صاحب وی جوائن کیتا جی، تھینک یو جی اسرار راجہ صاحب، تساں نے تعاون نا ضرورت ہوسی اساں۔ کاشف صاحب کنیکٹ ہوئی رہے جی۔ میں تعارف تاں کرائی چھوڑیا جی، جیہڑا اساں نا ماٹو ہے۔ تے ہن ساڑے دوست کونسلر کاشف صاحب وی اس بارے کوئی گل کرسن۔ ماڑے لے کوئی پرابلم آئی رہی ہے۔ تھینک یو جی عباس صاحب، وقار راجہ صاحب بولٹن تو جی، اساں ویلکم آخنے انہیں، جتنے وی دوست آئی رہے جی، ثاقب صاحب، ظہیر صاحب، عابد صاحب۔ مگر کوئی ہور ہور وی دوست، کاشف صاحب نال ماڑا کنیکشن نہیں ہوئی رہیا، تو اگر ہور کوئی دوست جوائن کرنا چاہنا ہوندا ہے، او وی جناب اساں کی جوائن کری سکنا ہے۔ کاشف صاحب کی فیر ریکویسٹ بھیجنے آں جی اک واری۔ ایڈ نہیں ہوئی رہی، پتہ نہیں کیا مسئلہ۔ السلام علیکم جی کاشف صاحب، تساں کی السلام علیکم جی۔ تے تساں آواز آئی رہی ماڑی؟ جی، آئی رہی ہے۔ اچھا سر۔ سر، جس طرح میں آلریڈی تعارف کرائی چکیا ہاں کہ اساں نا کوئی کافی دناں تو، اک ماہ تو ساڑی ڈسکشن آپس چ دوستاں نال جاری سی۔ تے اساں ایک گروپ تشکیل دتا جس نے تساں نا بڑا اہم رول ہے، جہانگیر چوہدری صاحب، غضنفر صاحب، بے شمار بندے نے میں نام مینشن کیتے۔ تے تساں جناب اپنے جتنے وی بے شمار لوگ ساڑے جوائن ہونے اس لے، تساں اپنے خیالات نا اظہار کری سکنے ہو، تساں اس بارے کیا آکھسو؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ایوری باڈی۔ سارے جڑے دوست مکی نہیں جاننے، ماڑا ناں کاشف چوہدری ہے۔ تے اس لے لوٹن رہنا تے پچھے بانیاں چوہدری کرامت صاحب نا صاحبزادہ ہاں۔ تے میں اس پروجیکٹ نے بارے، جس طرح صغیر صاحب آلریڈی، میں مختصر 2-4 منٹ وچ اس نا کوئی اغراض و مقاصد بیان کرساں، جتنا جلدی ہوئی سکیا میں تساں لوکاں نا، تساں دوستاں بھائیاں نا ٹائم زیادہ ضائع نہ کرن گا۔ اے پروجیکٹ جس طرح صغیر صاحب آلریڈی ایکسپلین کری چکے ہیں کہ اے اساں نا بیسیکلی ناڑ متیار روڈ ہے جڑی زیادہ تر لوگ اتھے سفر کرنے، سارے کی پتہ ہے کہ اس حالت وچ ہے کہ او منجو دڑو نی بیسیکلی ایک تصویر پیش کرنا ہے۔ تے اساں کی تقریباً ہر گورنمنٹ کوئی اگنور ہی کیتا۔ تے اساں دوستاں آپے چ ملی تے جس طرح صغیر صاحب دسیا کہ براٹ لیلے لوکاں اپنی مدد آپ 3 کلومیٹر روڈ بنائی گھندی ہے۔ تے اساں نے لوک وی کافی ماشاءاللہ ویل آف ہے۔ تے اساں اگر سارے بندے، ایک بہت بڑا تے پروجیکٹ ہے، ایک مشکل کم جڑا صغیر صاحب نی سربراہی چ اساں شروع کری دتا۔ اے مشکل ضرور ہے، پر ناممکن نہیں کہ کافی حوصلہ افزا کوئی اساں کی سپورٹ لبھی ہے۔ کل نہیں، اس بہت مختصر عرصے چ وی 22 لکھ روپیہ نی کمٹمنٹ ہونا، اے بڑی بڑی گل ہے۔ بڑے دل گردے نا، اک اک روپیہ جب دینا وی بڑا مشکل ہونا تے لوک لکھاں روپے نا اعلان کری رہے۔ اے بڑی قابل تحسین جڑی ہے نا، او گل ہے۔ تے اے انشاءاللہ، اے کل دا ایک مختصر، ظاہر ہے، ایک گروپ بالکل انیشلی تشکیل دینا ہویا۔ اے بڑے لیول پر اساں اس نے کمپین شروع کرساں انشاءاللہ۔ تے سارے لوکاں کی ریکویسٹ کرساں کہ جڑا نا اے اس نے نال تعاون کرسن۔ اے روڈ اگر انیشلی اساں نا پروگرام اے ہے کہ چلو کم از کم 45، 50 لکھ روپے نے جلے کمٹمنٹ ہوئی جان، تاں فیر اساں اس کی پریکٹیکلی شروع کری دی ہے۔ انیشلی ہن صحیح تخمینے نے تاں میکی پتہ نہیں زیادہ، ماڑے کول زیادہ معلومات نہیں کہ کتنا خرچہ ایسی۔ میکی اتھے ادھر آیا وی کافی عرصہ ہوئی گیا، مہنگائی بھی کافی ہوئی گئی ہے۔ پر ویسے میرا اندازہ ہے کہ تقریباً 1.5، 2 لکھ، 1.5، 2 کروڑ روپے نا پروجیکٹ اگر اساں 3، 4 کلومیٹر روڈ جڑی بھی اے اگر کراں، تے اے اساں نی پوری کوشش ہوسی کہ اے جڑے پیسے لوک دین، اے جس طرح آخنن کہ بیسٹ ویلیو فار دا منی، اساں پوری کوشش کراں کہ اے ایک نان پروفٹ بیس پر، میٹیریل پر خرچہ ہوئے، لیبر جڑے بندے ماڑے، ویسے میں ہالے دوستاں نال ڈسکس نہیں کیتا، ہالے اساں جوں ہی فردر کمیٹی بنسن، فردر ڈسکشنز ہوسن، اس نے وچ آئیڈیا فلوٹ کیتا جاسی۔ ویسے ماڑا ذاتی رائے ہے کہ اساں ہر بندے کول تعاون منگاں۔ کچھ لوگ ظاہر ہے ویل آف ہے، تعاون کری سکنے، افورڈ کری سکنے۔ کچھ لوگ شاید مالی مدد جڑی ہے نا، او نہ کری سکن۔ تو انہاں واسطے اساں اے ریکویسٹ کرساں وی چلو او کوئی دیہاڑ لوائی چھوڑے، کوئی یعنی کہ کوئی جس قسم نے وی کوئی مدد کری سکنا۔ یعنی کہ اے جڑا پروجیکٹ ہے، اے ہر امیر تے غریب نا پروجیکٹ ہے۔ اے نہیں کہ صرف گڈیاں آلے لوگ استعمال کرسن، اے جنہاں کول گڈیاں نہیں، او وی استعمال کرنے، ہسپتال جانے، بازار جانے، ہر روز ہی تقریباً جانے۔ اے نہیں کہ او کدے کدرے۔ تے اے اس مارے اے ایک بڑا ایک وائٹل پروجیکٹ ہے جڑا کہ ہر چھوٹے بڑے کی، اساں نے بچے، اساں نی بچیاں سکول کالجاں جانیاں، اور او کل کوئی سکول ایک الگ ایشو ہے جیہڑا کہ اساں کسے دن ایک اور پروگرام کرساں سکین صاحب نال انشاءاللہ نیئر فیوچر ہی۔ بہرحال، بانے مقصد ہے کہ ہر بندے کی جیہڑا نا اس نا فائدہ۔ تے لہذا اساں ایکسپیکٹ اے کرساں کہ کوئی 100% لوگ جیہڑے ناڑ متیال روڈ پر رہنے نے، او 100% تعاون کرن۔ او 100% چلو نہ وی ہوئی سکے، 90% ہر کسے فارم وچ کوئی فائنانشل تعاون کرے، کوئی دیہاڑ لوائی چھوڑے، کوئی ہور کوئی جیہڑی کوئی چاہ پانی جیہڑے بندے کم کرنے نے، یا کسے قسم نا کوئی وی تعاون دئی سکے ضرور دے۔ تے اے پروجیکٹ نے تھوڑا جیہا فائدہ رہیا کہ میں تساں لوکاں کی اے یقین دلاساں کہ صغیر صاحب نی سربراہی چ، تساں سارے بھائیاں نے تعاون نال اے ایک ٹرانسپیرنٹ، یعنی کہ صاف شفاف پروجیکٹ ہوسی اور ہر پیسہ تساں نی لوکاں نی امانت سمجھی دا ہے۔ اے تساں بالکل جس طرح گورنمنٹ نے پروجیکٹ ہونے نے بھائی، 2 کروڑ وچ تساں دو، چار، چھ کمرے یا کوئی ادھا گز، ادھا کلومیٹر سڑک بنانے، اس طرح نہیں ہون گا انشاءاللہ۔ اے بالکل جیہڑا نا، اے یعنی کہ بیسٹ ویلیو فار دا منی ہوسی، جیہڑا ہر روپیہ جیہڑا نا او ایک امانت سمجھی تے انتہائی 20 واری سوچی تے خرچ کیتا جاسی۔ اور اساں نی کوشش ہوسی کہ میٹیریل تے چلو پیسے دینے پینے، پر جیہڑی مزدوری ہونی ہے اس نے چ کوئی ایسا اس طرح نی مدد حاصل کیتی جائے لوکل لوکاں کولوں کہ بھئی کچھ اساں نا خرچہ جیہڑا نا او گھٹ توں گھٹ خرچ ہوئے۔ تے فنڈ ریزنگ، دوا پوائنٹ جیہڑا میں بناساں کہ فنڈ ریزنگ نے جیہڑے فردر جیہڑے ہور وی اس نے جیہڑے ذرائع سورسز ہوسن، او وی یوٹیلائز کیتے جاسن۔ میں سمجھنا ہے کہ اے پروجیکٹ بہت بڑا ناڑ متیال نی تاریخ وچ ایک فلاحی پروجیکٹ۔ ویسے تے اساں پروجیکٹ بڑے کیتے، ظاہر ہے ناڑ مسجد بنائی، دڑا مدرسہ ہے اور منتلا وی ہے، اور وی پروجیکٹ لوکاں کیتے، دینی پروجیکٹ بڑے ہائی لیول نے۔ بہرحال، اے فلاحی جیہڑا لیول نا، اے اتنا بڑا پروجیکٹ ہے کہ اے ایک بہت بڑی محنت تے ایفرٹ اس نے چ اساں کی ضرورت ہوسی۔ تے اس نے واسطے ہوئی سکنا اساں نے جیہڑے فنڈ دے او صرف اپیل نال جیہڑا نا پورے نہ ہون۔ تے اس نے واسطے اساں مختلف دوسرے ذرائع وی انشاءاللہ استعمال کرنے نی پوری کوشش کرساں۔ جس طرح چیریٹی ڈنر ہونے نے، اساں تے ویسے لوکاں کی زیادہ تر پتہ ہوسی کہ اپنے ڈاکٹر ساجد صاحب کم کرنے نے، ہوپ ویلفیئر ٹرسٹ، تے انہاں بہت بڑے لیول پر ایک ہسپتال وی بنایا تے فنڈ وی اکٹھے کرنے نے۔ تے او اس طرح لوکاں کول مدد وی گھننے نے تے نال پلس چیریٹی ڈنر کرنے نے اور آرگنائزیشن نال وی گل کرنے نے۔ اس طرح اساں ڈفرنٹ ایونیو ایکسپلور کرساں وی جیہڑا نا کوئی جدھر وی اساں کی فنڈنگ ہوئی سکی انشاءاللہ۔ تے اے جیہڑی ساڑی فنڈنگ، جیہڑا اے کم سٹارٹ کرنے نا، صرف اتھے اے مطلب بالکل نہیں کہ اساں گورنمنٹ پر پریشر نہ رکھن گے یا اساں گیو اپ کری جاساں کہ او بس او ہن اساں کی پیسے نہیں دینے۔ اساں انہاں کی وی مجبور کرساں، او وی ایک ڈفرنٹ ایشو ہے۔ انشاءاللہ میں آخر پر اس نے پر تھوڑی جی روشنی باساں۔ تے اے جیہڑا مین پوائنٹ، میں فیئرنس نال تساں کی یقین دلاساں انشاءاللہ کہ صغیر صاحب نی کریڈیبلٹی اور جتنے لوگ انوالو ہوسن، کریڈیبل لوگ، قابل اعتماد، قابل بھروسہ لوگ استعمال ہوسن، تے انشاءاللہ کوئی بندہ جیہڑا نا او کیا نا، اعتراض نہیں کری سکن گا کہ بھئی اے جیہڑا کہ اے کوئی فنڈ ہی خرد برد ہوئی ہے یا کسے قسم نی کوئی بے ایمانی یا کوئی ہوئی ہے۔ تساں اے اعتماد رکھے، اعتماد رکھسو میرا حال ہے، اساں کی قسماں کرانا چاہنے نی ضرورت نہیں، اساں نے الفاظ ہی کافی ہن کہ بندے نی اپنی ایک کریڈیبلٹی ہونی ہے جیہڑی کہ تساں سبھی لوکاں کی انشاءاللہ پتہ ہے۔ تے آخر پر میں زیادہ میں وقت نہ گھننا چاہنا، آخر پر میں اس نے جیہڑے سب توں بڑا مکی خدشہ ہے، میں برملا اس نا اظہار کرنا کہ اساں کی اس نے پولیٹیکل ریپرکشن تے امپلیکیشن ہوسن۔ ظاہر ہے کچھ اساں چوں ساڑے بھائیاں نے، کچھ لوکاں نے سیاسی مفاد ہے، تے اگر اے کوئی پروجیکٹ کوئی رکاوٹ اچھی سکنی ہے تو سیاسی حوالے نال اچھی سکنی ہے۔ تے میں تساں ساریاں بھائیاں کی ریکویسٹ کرساں کہ اس کی ایک، سیاست ظاہر ہے ہر بندے نا حق ہے، کرنی چاہیے، کرنی بھی چاہیے۔ بہت سارے لوگ اعتراض کرنے کہ اگر اساں اپنیاں سڑکاں آپوں ہی بنانیاں تو ووٹ وی اساں کیوں دینے آں؟ اے بڑا جائز تے بڑا ریزنیبل کوسچن ہے۔ تے اے کوسچن انشاءاللہ اٹھنا رہسی، تے اساں سیاسی پریشر وی قائم رکھساں انشاءاللہ۔ بہرحال میں تساں بھائیاں نال اے درخواست کرساں کہ اے اساں بس اس کی متنازعہ، سیاسی طور پر متنازعہ نہ بنا۔ اے ایک فلاحی پروجیکٹ ہے کہ جیہڑا کہ اساں شروع کری رہے ہاں۔ تے اے گورنمنٹ ہے جیہڑی جس مرضی پارٹی نی ہوے، نون لیگ نی، پیپلز پارٹی نی، پی ٹی آئی نی، اگر اچھنی اگے، اے گورنمنٹ نیاں ذمہ داریاں ہن، بھاویں جی اساں انہاں کی ووٹ دیاں یا نہ دیاں، اساں اس ملک نے شہری آں، تے کیا نا، اتھے لوک اساں ٹیکس دینے آں، تے اساں نے حق ہے کہ اساں نیاں سڑکاں، اساں نے ہسپتال، اساں نے کالج، اساں نیاں جیہڑیاں اے چیزاں نا، اے بنائیاں جان۔ اے کوئی جسٹیفکیشن، جواز نہیں کہ کچھ پچھلے عرصے چ میری کچھ سیاسی لیڈراں نال گل ہوئی، تو او ایہہ کوئی اعتراض کرنا جی، اے نون لیگ نے ووٹر ہے جی، کوئی اعتراض اے کرنا جی، اے پیپلز پارٹی نے ووٹر او کم کرن۔ او جس مرضی ہے کی لوک ووٹ دینے نے، اس ملک نے شہری ہے، تے انہاں نا حق بننا کہ انہاں کی بنیادی جیہڑیاں بیسک سہولتاں پرووائیڈ کیتیاں جان۔ تے اے سیاسی حوالے نال میں اک ہور عرض کرساں کہ اے اساں کی تھوڑا اے کرنا پیسی کہ اساں جسلے ووٹ دینے نی باری اچھسی، ظاہر ہے میں نہ چاہنا کہ اساں اس کی اک سیاسی مہم بنائی جائے، بلکہ اک فلاحی رکھی جائے۔ بہرحال، اے درخواست کرساں کہ جس ویلے ووٹ دینے نا معاملہ اچھسی، تے پرفارمنس بیس پر ووٹ ہونے چاہیے بھئی، اے جس بندے کوئی علاقے نی فلاح و بہبود نا کم کیتا، تے اس بیس پر اساں ووٹ نا استعمال کراں۔ تے اے میں آخر پر سارے لوکاں نا شکریہ ادا کرساں۔ ویسے لسٹ تے صغیر صاحب کول ہے، بڑے کافی حوصلہ افزا رزلٹ ہے۔ اساں بہت مختصر ٹائم وچ جتنی کمٹمنٹ ہوئی گئی ہے، جتنی فنڈنگ نی، تے اتنی ایک اگر لگ بھگ اتنی ایک ہور ہوئی گئی انشاءاللہ کمٹمنٹ، تے فیر بہت جلدی اساں کمیٹیاں دو، ماڑا خیال ہے کہ اساں ایک کمیٹی تے یو کے نے اندر انتظامی کمیٹی جیہڑی فنڈ ریزنگ تے دوسرے تیسرے نی ذمہ دار ہوسی، تے دوا ایک کشمیر نے اندر وی ایک ایسی کمیٹی تشکیل دتی جائے جیہڑی کہ امپلیمنٹ کرسی ہوئی جیہڑا وی آئیڈیا، اور اتھے سارے بھائیاں تساں دوستاں جیہڑے مشورے نال ہوسی وی کس طرح اگے بڑھیا جائے۔ تے میں اس پر شکریہ ادا کرساں تساں سارے نا۔ تے اگر کوئی فردر ضرورت ہوئی تو انشاءاللہ ضرور کمنٹ کرساں، ادروائز بیک ٹو دا صغیر صاحب فار دا کمنٹس۔ تھینک یو جی کاشف صاحب، بڑی زبردست تساں گلاں کیتیاں۔ تے میں تساں نال 100% ایگری کرنا جناب۔ ماڑی کوئی سرپرائز نہیں، سارے دوست ملی تے انشاءاللہ چلساں، اس نے بے شمار لوگ شامل ہن۔ اساں چارے ایک ٹیم آں۔ اور ہمیشہ اساں ثابت کیتا، برادری ازم تو ہٹی تے ہمیشہ نال نال جڑا ایشو ہویا، اساں اس کی فرسٹ رکھیا۔ بے شمار معاملات نال ہوئے، جس نے میٹرک نا جڑا اتھا سینٹر رہا، اتھا جتنیاں وی مسجداں ہون یا درس بنتا ہے یا فرض کرنے آں کڑیاں نے سکول نی زمین نا تنازعہ سی، یا بے شمار معاملات اتھا اساں سارے ملی جلی تے اساں چلنے رہے۔ اور بے شمار لوکاں اساں کی بلیک میل کیتا جی او تساں راجے تے او فلانے تے او، لیکن اے صرف جڑے ہونے نا ٹھگ باز، میں انہاں کی لیڈر تے آخنا نا، او ہونے کھڑپیاں ہی ٹائپ بندے۔ او اپنا بس روٹی ٹوڑے نی خاطر ایویں لوکاں کی تقسیم کرنے۔ اے جڑا پروجیکٹ ہے خاصتاً فلاحی بنیاداں پر ہوسی، کوئی اس نے چ اساں سیاست نہ انوالو کرنے۔ تے ایہہ گل اساں کلیئر کرنے آں۔ بے شمار لوکاں ماڑے پر وی سوال کیتا کہ او جی نون لیگ نی گورنمنٹ ہے تاں تساں نے، میں بار بار اپیل کیتی ہے جناب، میں حالیہ دورہ کشمیر اچ تساں تکیا، میں میڈیا اچ ہائی لائٹ کیتا، ماڑا کافی بزی دورہ رہیا، لیکن کسا اس پر توجہ نہیں دتی ہے۔ تے سر پرفارمنس نی بنیاد پر ووٹ دتے جاسن۔ جس طرح ساڑے دوست آکھسن، تے ووٹ دینا ساریاں نا بنیادی حق ہے جی۔ اساں اس کی ایک فلاحی منصوبہ رکھساں۔ تے ماڑے نال غضنفر صاحب بھی کاشف صاحب تو بعد جوائن کرسن۔ میں انہیں ریکویسٹ کرساں کہ او بھی میکی ریکویسٹ بھیجن۔ ٹھیک ہے جی، اللہ حافظ۔ تو اگر دوسرے دوستاں کی موقع دیو تو انشاءاللہ، ٹھیک ہے۔ اگر کوئی کمنٹس ہو تو ضرور میں کرساں۔ ٹھیک ہے، بہت مہربانی جی کاشف صاحب، بہت شکریہ۔ غضنفر صاحب جے آن لائن ہن تو جناب آئی سکنے۔ عبید خان صاحب، عباس حیدر صاحب، قاضی نوید صاحب، اسرار آئے صاحب، بڑے ایکٹیو نوجوان ہن جی نال نے۔ تے او وی اساں کی تکی رہے تے مختلف لوگ میکی جوائن کری رہے۔ جناب، اے ریکویسٹ آئی ہے غضنفر چوہدری صاحب جی، پیپلز پارٹی نال چلو انہاں تعلق تے آئی ہے، لیکن بڑے ایکٹیوسٹ کمیونٹی نے اتھے متیال تھو نار تو ہر بندہ انہیں جاننا۔ تے انہاں بڑی، اے جڑی ڈونیشن آلریڈی میں ناں گھندے، انہاں نی بڑی اس نے کنٹریبیوشن شامل ہے جی۔ متیال نے چار تو پانچ بندیاں ڈونیٹ کیتا، انہاں چ انہاں نی بڑی۔ السلام علیکم جی، غضنفر صاحب۔ وعلیکم السلام جناب، خیریت ہے؟ اور سب ٹھیک ٹھاک ہو؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ جس طرح تساں تکی رہے ہو جناب، میں آلریڈی تساں تعارف کرائی چکے ہاں لوکاں نال۔ تے ماشاءاللہ جناب صاحب، میں تکی رہیا تہاڑا پروگرام، ماشاءاللہ بہت زبردست جائی رہیا۔ کاشف صاحب بھی بہت اچھیاں گلاں کیتیاں۔ تھینک یو جی۔ تے تساں بھی بڑی زبردست کمپین چلائی رہے ہو۔ اللہ تعالیٰ اس کمپین وچ اساں سارے دوستاں یاراں کی کامیاب کرے۔ تے باقی جتھے تک تعاون نی گل ہے کہ تساں کل تو اساں اے پروگرام شروع کیتا، تے تکنے ہو کہ اللہ نے حکم نال بہت زبردست جائی رہیا۔ تے انشاءاللہ اگے بھی اساں نی امید ہے جیڑی او ہے کہ جو پروجیکٹ اساں شروع کیتا، اللہ تعالیٰ نے حکم نال اس کی پائے تکمیل تک پہنچاساں۔ تے باقی اس نے میں اے کوشش کرساں کہ جتنے باقی دوست ہیں نا، انہاں کی بھی کوشش کرو کہ جوائن ہون، اساں نال اپنا اگر کوئی بندہ سوال کرنا چاہنا، سوال بھی کری سکنا۔ تے باقی جتھے تک کمیٹی نا مسئلہ ہے، اساں اتھے کمیٹی آلریڈی جیڑی ہے بنائی چھوڑی ہے، اس نے وچ مزید اگر کوئی بندہ کوئی اپنا جوائن ہونا چاہنا، مزید وہ اپنا کوئی کسے قسم نا مشورہ دینا چاہنا، تاں اساں اس کی ویلکم کرنے ہاں۔ تے باقی ناڑ متیال نے معاملے نال میں گل کرساں کہ جتنے بھی ساڑے دوست عزیز ہیں، وہ اس کم وچ بڑھی چڑھی تے حصہ گھنن۔ تے سارے دوستاں کی چاہینا کہ تعاون بھی کرن جتھے تک ہوئی سکنا، کہ اے کم تعاون نال ہی ہوسی، کیاں کہ اساں ایک دوسرے نال شانہ بشانہ کھڑے ہوساں، ایک دوسرے نی سپورٹ کرساں تے اللہ نے حکمے نال اے کم پائے تکمیل تک پہنچسی۔ باقی بندے نی نیت ٹھیک ہوئے تے کم اللہ تعالیٰ توڑ کری چھوڑنا۔ تے باقی جتھے تک ہور دوست سننے، میں تمام دوستاں کی ریکویسٹ کرساں کہ خاص کری ناڑ متیال نے جتنے دوست ہے، سیاسی حوالے نال، سماجی حوالے نال جتنے بھی ہے، ماشاءاللہ بڑے شعور والے لوگ رہنے ساڑے علاقے وچ، تو انہاں سارے دوستاں کی چاہینا کہ اس معاملے وچ ساڑے نال تعاون کرن تے مزید اگے بڑھی تے جڑی تے ایک دوئے نال حصہ گھنن۔ تے جس طرح کاشف صاحب فرمایا کہ اساں نا بہت بڑے مسائل سن، خاص کری سکولاں نے یا روڈاں نے۔ تے روڈ اے جڑی ناڑ متیال تو براستہ چڑھوئی جانی ہے، تساں کی پتہ کتنے عرصے تو اساں اس نے پر سٹرگل کری رہے ہیں۔ بے شمار اساں بھی پیپل پارٹی نے وچ بھی اساں پیپل پارٹی نے کی بھی ریکویسٹ کیتی ہے، درخواست بھی دتی ہے، اور مزید تساں بھی جتنے باہر بندے کوشش کیتی ہے، لیکن اگر اس نے وچ کوئی کسے قسم نی کمی سی یا کمزوری رہی ہے، تے او بھی اساں ہن سامنے آنساں کہ کیاں نہیں یہ کم ہوئی سکیا، اس نی وجہ کیا۔ اس تو بعد میں سیاسی حوالے نال جتنے بھی ساڑے اتھے سیاسی لوگ ہیں، انہاں کی میں ریکویسٹ کرساں کہ او بھی اس پلیٹ فارم پر اگے اچھن، اپنا حصہ ادا کرن، کیونکہ جب تک سارے لوگ اکٹھے نہ ہوسن اساں متیال نے، تے یہ کم اساں نے اس طرح رہسن۔ اس وجہ تو سارے لوگاں کی کوشش کرنی چاہیے کہ اس وقت خاص کری ناڑ تو متیال جڑی روڈ جائی رہی ہے، چڑھوئی نال لنک ہے، اس ویلے تحصیل چڑھوئی ہے، بے شمار لوکاں نے مسائل ہے۔ اگر کوئی بندہ بیمار ہوئی جانا تو اس کی اگر کوٹلی یا میرپور اسیں کھڑنا پینا تو کتنا مشکل ہونا ہے، یہ ہر بندے کی پتہ۔ لیکن اساں لوگ خاموش بیٹھے ہیں، اگر خاموش اسے طرح رہساں تو ساڑے کم نہیں ہونے۔ اس واسطے اساں سارے دوستاں کی کوشش کرنی چاہیے کہ ایک پلیٹ فارم پر جمع ہوئی، ایک پلیٹ فارم نے پر اساں اکٹھے ہوئی، آواز اگر اساں بلند کرساں تو اللہ تعالیٰ اساں کی اس نے کامیاب کرسی۔ تے باقی میں ایک کوشش کرساں کہ باقی جتنے دوست ہیں متیالا نے، اساں انہاں کی بھی جوائن کرو، خاص کری جہانگیر صاحب کی آنو، انہاں کی لائن آنو، وہ بھی اپنا موقف پیش کرن، اور جتنے بھی دوست سنگی ہے، تے ایک دوسرے نال مشورہ کری تے اساں اس کم انشاءاللہ تعالیٰ اللہ نے حکم نال کافی فنڈ جمع بھی ہوئی چکے ہیں، تے اگے بھی انشاءاللہ جمع اساں کرساں۔ تے جتھے تک تعاون نا مسئلہ، میں اپنے پورے علاقے نے لوکاں کی انہاں وچ جائی تے انہاں نال ملی تے ملاقات کری بھی انشاءاللہ کوشش، لاک ڈاؤن نی وجہ تساں پتہ کہ اس ویلے ملاقات بھی نہ کری سکنے بندے نال، فوناں پر ہی رابطے نے۔ تے ون ٹو ون جے اساں ملساں بھی، چلو میٹنگ بھی کرساں، اس حوالے نال مزید اساں کوشش کرساں کہ بندیاں اپنیاں کی فرنٹ لائن پر آنی تے ایک کم اساں سٹارٹ کراں۔ بہت شکریہ جی غضنفر صاحب۔ مہربانی سر۔ مہربانی سر۔ غضنفر چوہدری صاحب جی بڑے ایکٹیوسٹ ہن، ساڑے کلاس فیلو ہن، پیارے دوست۔ تھینک یو۔ ہن خیال تے اساں جناب اسے وجہ تو ایک گروپ تشکیل دتا گیا کہ کاشف صاحب ہوئی گئے، جہانگیر صاحب ہوئی گئے، غضنفر صاحب ہوئی گئے، اساں نال نے جتنے بھی جڑے کم نوں اساں ملی جلی تے جناب ہمیشہ کیتے۔ اور انشاءاللہ اے اتنا بڑا پروجیکٹ ہے کہ اے ایک آزاد کشمیر دی تاریخ کی مثال بنسی۔ اگر اساں پوری روڈ بنانا تو میں یقیناً بنائی سکنے۔ بڑے بڑے انویسٹر لوگ رہنے اس روڈ پر۔ تو یقیناً آرگنائزیشن اساں ایک جڑا آنے ہونے نا، پہلا بارش نا قطرہ او قطرہ قطرہ دریا ہونا ہے، پھر سمندر ہونا ہے نا، انشاءاللہ بہتر ہوسی، کیاں کہ جڑا مہم تساں ماشاءاللہ بہت زبردست کیتی ہے، تکو کہ کل تساں شروع کیتی ہے۔ تے بہت زبردست کام کیتا، انشاءاللہ ساڑے لوگ بڑے اچھے لوگ ہیں ساڑے علاقے نے، انشاءاللہ تعاون بھی۔ انہاں ریٹ پر ہی تو ہونا، یہ کمٹمنٹ لوکاں کیتی ہے۔ اور ایک بندے میرے بھائی نال رابطے، انہاں آخیا جی میرا ناں نہ گھنے، جتنے بھی پیسے مزید پے میں کولوں دئی اوڑساں، اگر تساں فنڈنگ کرو۔ جناب، جیڑے لوگ اختلاف کرنے نا، انہاں نا بھی حق ہے۔ اچھی چیز ہے، کیونکہ بندہ نا حق بننا، ہر بندے نا حق بننا، اختلاف ہی کرنا چاہینا، کیونکہ اختلاف کرنا چاہینا، اے اس کی اپنی انا نہیں بنانا چاہینا۔ اساں ہر بندے نی عزت کرنے آں، ریسپیکٹ کرنے آں۔ جیڑے ساڑے سنگی دوست کوئی اعتراض کرنے یا کوئی سوال ساڑے اگے رکھنے، تاں اساں انہاں نی بھی ریسپیکٹ کرنے۔ انہاں نے سوال نا بھی انشاءاللہ اساں اچھے طریقے نال جواب ہی دیساں۔ اور اس کی جا اگر کوئی انہاں نا مسئلہ یا ایشو ہے، انہاں نے تے سامنے کوئی اگر رکاوٹ ہے تو اس نا بھی اساں حل کڈساں۔ اے نہیں کہ اساں اس کمے کی شروع کیتا تے اس کی اساں ادھورا چھوڑی۔ شادب صاحب، انہاں کی ویلکم آخنے آں، تے ہارون صاحب کی اساں ریکویسٹ کرنے آں، اگر او اچھنا چاہنے، کوئی گل بات کرنا چاہنے، تے ریکویسٹ سینڈ کرو پلیز، تے میں تساں ایڈ کرنا۔ کیونکہ غضنفر صاحب اپنا خیالات نا اظہار کری چکے۔ اگر کوئی بھی دوست مزید اچھنا چاہنا تے اساں کی ریکویسٹ سینڈ کرو جناب، پلیز۔ اگر میرے دوست اعتزاز عاصم صاحب سنی رہے، اگر آن لائن ہے تو اگر وہ گل بات کرنا چاہنے اس حوالے نال تے کری سکنے۔ عادل بھائی، تساں اس بارے کیا خیال ہے جی؟ انوائٹ کرو بندے، اگر کوئی بندہ اچھی گل کرنا چاہنا۔ میں اتھے ریکویسٹ کرساں کہ خاص کری ساڑے علاقے نے جتنے بھی لوگ ہیں، ماشاءاللہ بڑے پڑھے لکھے بھی لوگ ہیں، بڑے باشعور لوگ بھی ہیں، انہاں کی میں چاہساں کہ اس پلیٹ فارم پر ساڑے نال اگے اچھن تے تعاون کرن، کیونکہ اس وقت اساں کی ایک دوسرے نی تعاون نی ضرورت ہے۔ اگے تساں کی پتہ کہ الیکشن بھی آئی رہیا، الیکشن کمپیناں بھی شروع ہوئی جاسن، آلریڈی ہوئی بھی چکیاں۔ تے اگر اے ٹائم وچ، اس رائٹ ٹائم وچ اساں اس کم نا ابتدا نہ کرساں، شروع نہ کرساں، تے پھر اساں کی اگلے اچھنے آلے 5 سال بھی ویٹ کرنی رہسی سر۔ کہ 20 سال ہوئی جی ویٹ کرنے۔ ہاں، 20 سال اگے کرنے ہیں، تے 5 سال پھر دوبارہ مڑ تے اساں کی جھنڈی لگ جاسی جی، 5 سال ویٹ کرو، الیکشن تو بعد ہوسی۔ اس واسطے میں تو کلیئر کرتا غضنفر بھائی، کسے نے پرامس پر اساں کدے بھی او نہ کرن لے۔ جس اگر پرامس پر جتھا تک ڈیلیور کرے، اساں جی انیشیٹو گھنا ہے، تے میں یقین ہے کہ موسٹلی بندے انہیں ووٹ کرسن۔ کوئی بھی ہے، کسے پارٹی نال اس نال تعلق ہے۔ کیا حال ہے سنو اس بارے؟ یہ گل بالکل۔ اس نے واسطے ہے کہ جتنے بھی ہے ساڑے، ظاہر ہے یہ ویڈیو اگے بھی چلسی، سنسن بھی ساڑے عزیز دوست سنگی اور باقاعدہ یہ جڑے گورنمنٹ ادارے نے اندر بھی لوگ ہیں، وہ بھی سنسن تکسن۔ تو انہاں واسطے میں یہ ریکویسٹ کرنا کہ انہاں کی بھی چاہینا کہ وہ ساڑے نال اگے اچھن، ساڑے نال اس بارے پر میٹنگ کرن یا وہ کوشش کرن کہ الیکشن تو پہلے اگر کوئی بندہ اس معاملے پر غور و فکر کرنا چاہنا یا تعاون کرنا چاہنا تو اساں انہاں کی ویلکم کرنے۔ یہ نہیں کہ اساں انہاں کی مطلب ہے آخنا ہے کہ تساں ساڑے نال اس جی معاملے تعاون نہ کرو۔ اساں جتنے بھی ایم این اے ساڑے ہیں، اساں انہاں کی ویلکم کرنے ہیں کہ وہ نال نے اندر اچھن، ایک کم، کیونکہ وہ روز اتھوں گزرنے بھی ہیں۔ ظاہر ہے بے شمار فوتگیاں ہونیاں، بے شمار ویڈنگ پارٹیاں اٹینڈ کرنے۔ کتنے روڈ ہے سارے، دو تحصیلاں ہی ملانی ہے، ضلع کوٹلی میرپور کی۔ تے بے شمار اتھوں انہاں نا گزر بھی ہونا، تے اگر ایک چیز پر گزری تے جانے ہو، تے میرے خیال وچ وہ چیز اس طرح پڑی رہے، تے اگر اساں اس کی اٹھانے نا، تے پھر اساں سارے اس زمرے شامل ہونے ہیں۔ اس مارے اساں سارے کی چاہینا کہ اساں اس روڈ پر گزری جانے ہاں صبح شام، اساں سارے نا حق یہ بننا کہ اساں آواز کی اٹھاں اور اس آواز کی اٹھائی تے انہاں اداریاں تک پہنچاں۔ اداریاں نی اکھاں بھی کھولاں کہ تساں بھی اس عوام نال زیادتی کرنے ہو، 5 سال ووٹ گھنی تے مڑی اساں کی بھلی جانے ہو۔ اس طرح اگے واسطے نہیں ہون لگا۔ کیونکہ اگے بے شمار اساں لوکاں نال زیادتیاں ہوئیاں تاں اساں برداشت کیتیاں۔ ہن اے تے نہیں کہ ہمیشہ اساں اے چیزاں انہاں کی برداشت کرنے رہساں۔ لہذا ہے کہ ساڑے علاقے واسطے بالخصوص اس وقت شدت نال ضرورت ہے کہ روڈ اساں نی جلد تو جلد اس کی پایہ تکمیل تک پہنچایا جائے، اور اگر کوئی بندہ اس نے وچ حصہ گھننا چاہنا، سیاسی حوالے نال، سماجی حوالے نال اور علاقے نے حوالے نال، اما اساں نے علاقے وچ اللہ تعالیٰ بہت بڑے، اللہ تعالیٰ اتھا جڑے لوگ ہیں، بزنس مین ہیں اور بڑے پڑھے لکھے لوگ ہیں، وہ بھی انشاءاللہ اساں نال تعاون کرسن۔ بالکل یہ گل ہے۔ تے جناب، یہ بہت بڑا انیشیٹو ہے جی۔ میں سمجھنا کہ ایک دن نے اندر اگر 22 لاکھ تک کچھ دا، 23 لاکھ نے لگ بھگ اساں کمٹمنٹ ہوئی چکی ہے۔ تے اے دا سلسلہ انشاءاللہ اساں اپنے ٹارگٹ بھی بہت جلد پہنچی، اساں کم بھی سٹارٹ ہوئی جاسی۔ تے شاہزاد صاحب، اگر تساں نال لائیو اچھی تے گل بات کرنا چاہنے ہو جی، تساں بہت اچھے کمنٹ دے رہے ہو، کوئی شک نہیں، نال نی عوام کی اتفاق ہی رہنا چاہیے نا۔ زاہد محمود صاحب، منیر، پروفیسر منیر صاحب تکی رہے، جڑے بھی اگر کوئی بندہ لائیو اچھی کوئی گل بات کرنا چاہنا تو میں تقریباً 10 تو 15 منٹ اساں کول ہور آئے، اساں ویلکم آخنے۔ اور اس تو بعد ہے کہ اساں کی، میں کی بھی بے شمار لوگاں کوسچن کیتے اور سوال کیتے، ٹھیک ہے، کہ سب تو پہلے اساں مسلمان ہاں اور سب تو پہلے اساں بھرا ہیں ایک دوسرے، ٹھیک ہے۔ اس نے وچ کسے قسم نا کوئی برادری ازم، کسے قسم نا کوئی ایشو نہیں ہے۔ ہر بندے نا، جڑا بھی بندہ اپنی فنڈ دیسی، اس نا فنڈ وہ اساں رائٹ جگہ اور صحیح طریقے نال اتھے پہنچسی اور اساں اس نی باقاعدہ اساں انہاں کی رپورٹ دیساں۔ اے نہیں کہ جتنا بھی پیسہ ساڑے کول جمع ہوسی، کسے کسے نے بندے نے ذہن وچ ایہہ چیز نہیں ہونی چاہیے کہ پیسہ ضائع ہوسی یا کسے جگہ غلط یوز ہوسی یا مس یوز ہوئی جاسی۔ انشاءاللہ اساں اپنے اللہ اور اس نے رسول نے حکم نے مطابق اس کام کی شروع کیتا ہے، تے انشاءاللہ اساں پیسہ بھی اس بندے نا اس مقام پر پہنچاساں جس مقصد واسطے اساں ایہہ پیسہ جمع کرنے آں، جی، جی۔ اس مقصد پر خرچ بھی ہوسی۔ کسے قسم نا کسے بندے نے اندر ایہہ سوچ یا ایہہ ذہن چ ایہہ چیز نہیں ہونی چاہیے کہ ایہہ پیسہ کسے غلط جگہ جاتا ہے یا اگے کوئی کم ایہہ شروع نہیں ہون لگا۔ بے شمار لوکاں نے ایہہ بھی سوال اچھنے نے اساں کہ جی او کم شروع نہیں ہویا جی، تے ایہہ ہے تے او ہے۔ باقاعدہ اچھے طریقے نال اساں کم نی بھی جیہڑا ہے او بھی انتظام اساں کری رہے ہاں، باقاعدہ اساں ہر بندے نال رابطہ بھی آیا۔ تے جلد از جلد او بھی رپورٹ اساں سامنے آنساں، کیونکہ سٹارٹنگ ہے، سٹارٹنگ دے وچ اساں صرف اساں اپنے علاقے نے لوکاں کی، انہاں کی میسج دینا چاہنے ہاں اور انہاں کی اگے ریکویسٹ ہی کرنے کہ او اگے اچھن، اساں نال اس بارے چ سوال کرن۔ اگر انہاں نے ذہن چ کوئی کسے قسم نا ساڑا سنگی دوست ہے، اس نے ذہن چ کوئی سوال آیا تو سوال بھی کری سکنا کمنٹ دے ذریعے۔ شکریہ جی تمام دوستاں نا۔ تے ماڑے آلے کوئی وائس وچ پرابلم آئی رہی ہے، کوئی وچ کالاں آئی جانیاں۔ ظاہر ہے سارے بندے پتہ نہیں اساں لائیو آئے دے ہاں۔ تساں کی ماڑی آواز آئی رہی ہے غضنفر صاحب؟ جی جی، میکی آواز اچھنی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، پھر ٹھیک ہے۔ میں سوچنا او وچ کوئی فون آئی جانے، ظاہر ہے کافی بندے نہیں پتا کہ اساں لائیو آندا ہے۔ جناب انشاءاللہ بالکل جیہڑی تساں آیا، انشاءاللہ ایہہ پہنچی رہی ہے۔ الحمدللہ 5000 تو اوپر لوگ می فالو بھی کرنے، ماڑے فرینڈز بھی ہے۔ تے ایہہ آواز انشاءاللہ گلی گلی، کوچے کوچے جناب جاسی۔ تے انشاءاللہ کم ضرور ہوسی۔ انشاءاللہ می یقین ہے اس مولا پر، میرے والد صاحب نیاں دعاواں، ساریاں والدین نیاں دعاواں ساڑے نال ہن۔ آمین۔ پرسوں جس دے سٹارٹ کرنے تو پہلے میں اپنے بزرگاں نال گل کیتی تے انہاں آخیا کہ کیا پتہ ایہہ کم تساں نے نوجواناں نے ذمے اللہ لایا۔ ایہہ کوئی چھوٹا جا کم نہیں، ایہہ بہت بڑا صدقہ جاریہ ہے۔ تے انشاءاللہ اساں اس کی کنٹینیو رکھساں۔ تے اگر کوئی ہور دوست اچھنا چاہنا جے، ویلکم آکھساں۔ اور اساں نا تکو جی، سب روڈ ہے، اس نے پورا اساں گزرنے تے رسول بھی ہے کہ روڈ ہے، ایہہ راستہ ہے، ایہہ خدمت خلق وچ ہی اچھنا ہے، ٹھیک۔ باقی تک ووٹاں نا یا کوئی مسئلہ، ووٹاں نا کسے قسم نا کسے بندے کی کوئی ایشو ہے کہ اساں ووٹ دینا ہے، ایہہ بھی سوال کرنے، ووٹ دینے ہو تے تساں نے نہیں ہونے، ٹھیک ہے۔ اس حوالے نال بھی اساں انہاں کی جلد ہی، جتنے بھی ساڑے میں جلد لائن آنساں اور عوام نے پیش کرساں۔ عوام کی انہاں نا حق بننا جواب۔ اگر ساڑا کوئی ہے جس کے ووٹ دینا، انہاں نے کم ہے کہ عوام کی اعتماد ہی کہ مسئلے مسائل، 5 سال ووٹ کے عوام نے مسائل حل کرساں، ٹھیک ہے۔ اگر 5 سال عوام نے مسائل حل نہیں کری سکتے، وجہ ہے، ریزن، ٹھیک ہے۔ پیپراں وچ کتنی دفعہ پتہ ہوئی چکی ہے، مطلب ہے، اس نے باوجود انہاں دسیا کہ حالے تک کیا وجہ اس سٹرگل۔ باقی میں ہن ریکویسٹ، شکریہ جتنے بھی ساڑے دوست تکنے آلے، انہاں تمام دوستاں کیا کرنا ہے، پانی۔ بالکل جی، آخر پر میں سارے دوستاں نا شکریہ ادا کرساں۔ ماڑے خیال اچ ہور میں عادل صاحب کی انوائٹ کیتا سی، ہارون صاحب کی بھی، ماڑے خیال او نہیں آ رہے۔ تے اعجاز صاحب، اگر تساں اچھنا چاہنے ہو تاں میں تساں کی کیمرے پر آنا۔ عادل صاحب کی ایڈ کرنے ہیں جی نیکسٹ۔ جنرل صاحب، اگر تساں لیو کرنے ہو تاں میں ایک دوست ہور انہاں کی ایڈ کرساں۔ شکریہ تساں نا، بہت مہربانی جناب، بڑیاں تساں اچھیاں گلاں کیتیاں، بہت شکریہ۔ اگر کسے نے، دوست اساں نے عادل صاحب جی، میں انہیں ریکویسٹ بھیجنا جناب، بڑے نوجوان ایکٹیو، میرے کزن بھی نن جی، دڑا سرور تو انہاں نال تعلق ہے جناب۔ عادل صاحب، ویلکم آخنے ہیں جی۔ تے تساں اپنی رائے۔ وعلیکم السلام علیکم، کیا حال ہے؟ الحمدللہ جناب، ٹھیک ٹھاک، خیریت۔ تے بڑی مہربانی جناب، تساں بڑا ایکٹیو رول ادا کری رہے ہو۔ تے تساں اپنی تجویز سامنے رکھی سکنے ہو، بے شمار لوگ اساں تکی رہے۔ تے تساں جناب اپنے نہیں، ایکچولی ماشاءاللہ کاشف ہوراں گلاں کیتیاں، الحمدللہ چنگیاں کیتیاں۔ تساں وی جیہڑا کچھ بایا زبردست گلاں بانے لگے ہوئے ہو۔ تے اللہ کرے تے صحیح سارے ٹری رہے، دو دیہاڑیاں وچ، حالانکہ کل نی دیہاڑے زیادہ پیسے بندے شندے دتے، الحمدللہ سارے ٹھیک ہے دئی رہے۔ جی، جی۔ تے انشاءاللہ اتنے تھوڑے ٹائم وچ اتنا چنگا رزلٹ آیا، تے اگے بھی انشاءاللہ سارے بندے ہیلپ کرسن، مدد کرسن۔ بالکل۔ تے تساں نی کیا رائے ہے کہ اساں کس طریقے نال اتھا کرنا چاہینا؟ مثلاً تساں اگر کوئی رائے دینا چاہنے ہو، کوئی اتھا نے کوئی پیغام دینا چاہنے ہو تو تساں دئی سکنے ہو جناب۔ تساں نی اپنی رائے ہے، ذاتی رائے ہوسی ہے۔ جی صاحب، پیغام تاں بڑے نوں دینے جوگے، پھر بندہ نہیں، نہیں، تساں کری سکنے ہو، کھلی تے گل کری سکنے ہو کہ اس نے کوئی حرج نہیں نا، تساں نی ذاتی رائے ہے۔ بالکل۔ نہ صاحب، ویلکم آنے۔ کم، جیڑا کم بننا سی روڈاں نا، اس وقت بھی پتہ ہے، ہر بندے پتہ ہے۔ اے کم کرانا اساں نے جتنے بھی لیڈر ہے، انہاں نا کم بننا سی۔ روڈاں نا کم ہوئی گیا، سکولاں نا ہوئی گیا، ہاسپٹل نا ہوئی گیا۔ جے سب کچھ اساں آپو کم کیتے جان، تے پھر انہاں لیڈراں نے پچھے ٹرنا نا اساں کوئی فائدہ نہیں۔ بالکل صحیح گل۔ کیا مسلم کانفرنس ہے، کیا پیپلز پارٹی ہے، کیا نون لیگ ہے، کیا پی ٹی آئی ہے، جتنے بھی ہے، کسے نال کوئی بندے کی نہیں ٹرنا۔ جیڑے آپو تساں نی ہیلپ اپنے تحت آپو کرنے لگے ہوئے ہو۔ یہ کوئی نکا جہا پروجیکٹ نہیں سی صاحب، خالی جے تساں 3 مائل نہیں بھی ہے نا، تے الحمدللہ مور دین 3 کروڑ تھے اوپر روپیے پیسے لگسن۔ بالکل یار۔ تے انشاءاللہ جیلے شروع جے آپو کیتا جائے، سارے کم اپنے آپو کیتے جان، لاسٹ 20، 20 سالاں تو اساں نے کچھ بھی نہیں تھا، کسے بندے اتنا کم میں نہیں کیتا اساں نے روڈا پر۔ بالکل یہ گل ہے۔ پیچ ورک نہیں ہے۔ ہن تساں تکی سکنے ہو کہ لنک روڈاں ہی جڑیاں لوکاں نیاں، جی، جی۔ او اتنیاں زبردست بنتیاں وا۔ اساں نی جڑی مین روڈ ہے، اتھا جس بندے کول چنگی گڈی آ، او ادھر کھڑنا ہی نہیں۔ بالکل۔ تے اسپیشلی جڑے اساں جڑا اتھا جانے آں، اساں نے فرینڈ اچھنے آ، دویا تریا، تاں جے کوئی پاکستان ایریا چ جانا، کوئی میرپور کوٹلی تو جانے، بڑی شرمندگی ہونی کہ جلا او آخنے، "بھائی، اتھے کتھے رہنے لگے ہوئے ہو، کدی روڈا پر رہنے لگے ہوئے ہو؟" تے 2020 تساں نے اے حالات ہے، تے تساں جلا سارے تساں علاقہ ہے، جلا نعرے بازی کرنے ہو، تے ایک دوے نے آپس وچ تساں کیا چودھری، ملک، راجے دشمن بنتے ہوئے ہو۔ بالکل۔ تے کم تساں ایک چوانی نہ کرانے، تے او صحیح بانے لگے ہوئے۔ جتنے بھی بندے، جڑا بھی اساں کوئی اج گل کرنا صحیح بانا، اساں کوئی لیڈر بھی آ، کسا بندے اساں نے نار واسطے مخلص کونی۔ بالکل یہ گل ہے۔ جے کوئی مخلص ہے تے او آکھن جی بھائی اساں نا فرض بننا۔ بالکل۔ اساں نی روڈ ہے، تحصیل نا معاملہ آ، مخلص ہوئی اچھن، او آکھن اساں کم کراساں۔ کیا پیپلز پارٹی نا آ، کیا مسلم کانفرنس نا، کیا پی ٹی آئی نا، تے نون لیگ نے۔ کوئی بندہ بھی اچھی آیا کہ اساں اے کم کراساں، اساں نی پوری فیملی اس نے نال جاسی جی۔ بھاویں پیپلز پارٹی نا بندہ ہوئے، جڑا مرضی ہوئے۔ اے انہاں نا کم بننا، کم کرانے، تے جے نہیں کوئی کرانا، تے اس دی بعد پھر جے آخو کہ انہاں علاقیاں وچ او جاسن یا کوئی ووٹ منگسن یا کچھ ہوسی، نہیں ہونا چاہینا۔ پھر اساں نے لوکاں نا کم اے بننا آ کہ اساں نے کوئی نہ سکولاں نے متعلق کوئی بندہ کم کرانا، نہ کوئی اساں ہور جڑے کوئی پروجیکٹ ہونے، انہاں وچ کوئی نہیں، کوئی ہسپتال ہے، سرکاری ہسپتال وچ کوئی کم نہیں ہویا، کوئی بچیاں نے سکول تکو اتھے ہونے، کوئی ٹیچر نہیں اچھنے، انہاں کولوں پھر فائدہ کیا ہے؟ انہاں نے اساں جایا پچھے، انہاں کی آخیا جائے کچھ جناب تساں بہت چنگے ہے یا ہویا، کوئی کچھ نہیں۔ میں تے آخنا ہاں کہ جس لے ہوئی جائے، اساں اپنے تحت آپو جے روڈ سٹارٹ کراں، تے پھر الیکشن نال بائیکاٹ کیتا جائے۔ اساں نے جتنے بھی لوگ ہیں، نار تو متیال تک کوئی بندہ بھی ووٹ نہ کرے۔ نہیں، ایک اور ماڑی رائے ہے کہ اساں اپنا کینڈیڈیٹ دئی اوڑاں عادل صاحب۔ سب تو بیسٹ چیز ہے۔ ہاں۔ تو اس دی چنگی گل ہے کوئی نہیں۔ اساں سارے پورا جتنے بھی ہیں نار تو متیال جیاں سارے بندے بھالیا جائے، اتھا سارے اساں کی ہونا چاہیے نا، اساں نہ ہے کوئی نہ بندہ چاہیے، اساں مارے اتھوں پینی نا۔ ہن تساں تکیا ہوسی۔ ناڑ ذرا نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے۔ بڑے بندے ہیں، ساڈی گل ہے کہ اساں نے بندے جڑا نا، انہاں کدے سوچیا نہیں کہ یہ کم ہوئی جاسی۔ بڑے بڑے کم ہوئے۔ الحمدللہ، ہن مسجد نی ایکسٹینشن 2 کروڑ تو 3 کروڑ روپیہ لگی رہیا۔ کوئی شک نہیں، کوئی شک نہیں، لوکاں دتے نے پیسے جی، بالکل۔ جیڑا بنایا، اتھا ایک اور مسجد بنتی ہے۔ نال نال سینٹر ہویا، ترے چار واری لوکاں ڈونیشن کیتی ہے۔ کوئی شک نہیں۔ اساں کری بھی رہے ہاں۔ لیکن گل ہے کلیکٹیولی اے بہت بڑا پروجیکٹ ہے جڑا سڑک نا نا، ایک معمولی جہا نہیں، جس طرح تساں گل کیتی، الحمدللہ، چلو 2 کروڑ وچ میں یقین ہے ہوسی، لیکن 2 کروڑ روپیہ آخنا سوکھا ہے، اس کی جمع کرنا۔ صاحب، 2 کروڑ وچ تساں بانے ہو، لیکن جڑا پروجیکٹ ہے نا، اے خالی 3 مائل جس رکھو، جسٹ 3 مائل، اس نے ہوسی نے مور دین، لیس نہیں، 3 کروڑ تے اوپر پیسے لگسن، جے کم صحیح کرایا جائے تے۔ بالکل۔ جے اوہ جا جس طرح پرانیاں حکومتاں کرائی گئیاں کم، تاں او تاں 1 کروڑ وچ وی ٹچ ٹچ پچی ہوئی جانی ہے۔ نہیں، نہیں، نہیں۔ تے اے ہے کہ پھر اس نے سارے بندے بہن گل کرن، اچھن، لائیو وی اچھن، جیڑا بھی بندہ صحیح کھلی تے گل کرنی چاہیے نی بھائی۔ اساں لاسٹ 20 ایئرز کوئی بندے اتنا کم نہیں کرایا اساں نے اس روڈا پر۔ یہ حال ہے۔ تے جسلے الیکشن ہونے، اس لے اساں نی ناراضگیاں شروع ہوئی جانیاں۔ اے تو چوہدری یاسین کی سپورٹ کرنا ہے، تو راجہ آفتاب ہوراں کی کرنا ہے، تو راجہ اقبال ہوراں کی کرنا ہے، تو شوکت فرید کی کرنا ہے۔ تے چوانی نا کم وی کوئی نہیں کرنا لگا ہوا۔ بالکل۔ پہلے جیڑا کم اساں نے نال چ ہوئے سن، او ہوئی گئے سن، جنہاں کیتے لاسٹ 20 ایئرز تھی سارے حکومت والے تے سن۔ کسا بندے کوئی اتنا کم نہیں کیتا۔ یہ گل ہے۔ تے ہن سارے بندے کی سوچنا چاہیے نا بھائی، اساں آخنے آں فلانا اے کم کرنا، ڈھمکانا، لیکن مین جیڑے اساں نے کم میں لنک روڈاں دئی ہونے۔ لنک پٹھے آلی لنک روڈ انہاں اپنی مدد آپ نال کھڑی ہے۔ ہاں، نہیں، جیڑے انہاں ویسے اپنی مدد آپ نال کھڑی ہے۔ اساں کی کیا دینے، الیکشن نے ٹائم پر پلاسٹک نے پائپ۔ بالکل۔ اساں لوگ خوش ہوئی جانے، للکارے مارنے پے، اساں لوکاں کی سوچنا چاہیے نا، کیاں اساں پلاسٹک نے پائپ گھننے لگے ہوئے ہیں جی؟ یہ گل ہے۔ بجلی اساں نے، ہن جے تساں نے اک نکا ٹرانسفارم دئی انہاں تاں آخنے اساں بڑا تیر ماریا۔ او انہاں کی سکیماں لبنیاں، اساں کی سکیماں اپنیاں ساریاں کھائی گئے، جتنے بھی لیڈر ہے، کرا لیڈر ہے جس کی سکیم نہیں لبنی سی صاحب۔ سارے لبنیاں روڈاں جی۔ ہر بندے سکیماں لبنیاں، تے اساں کی کس نے پر رکھیا انہیں؟ روڈاں لبیاں، اقبال صاحب کی لبیاں، تے چڑھوئی روڈ نا کوئی شیر نہیں۔ کوئی تکی کی ہونا۔ دو کی لبیاں جناب، اپوزیشن لیڈر صاحب کی بھی تے جنہاں کی عوامی ایم ایل اے آنے انہاں کی بھی۔ ہاں، تے نہیں، نہ اساں کی کسا کچھ دتا ہی نہیں نہ سکیم وچ۔ ہن اساں نے اپنے بندے بھی آخنے۔ نصیب کرا، انہاں یہ روڈ بنوائی سی۔ بالکل۔ 2001 وچ۔ اس تو پہلے حاجی اکرم صاحب دو واری۔ حاجی اکرم صاحب نے بنائی سی۔ ویسے اس تو بعد اگر کسا دتی ہے تو وہ اساں کی پروف ہے۔ ویسے میں جھوٹ مارنا جی، او جی اے روڈ اساں دئی اوڑی، او دئی اوڑی، اس طرح اساں نہ مننے۔ اور لنک روڈ اساں مین روڈ چاہیے نہیں پائی۔ پہلے جیڑی گل ہے سب۔ میں دو ترے تو مینشن کری دیا تساں، او لوکاں اپنی آپ مدد آپ نے تحت بنائیاں۔ او بالکل۔ او لوکاں اپنی مدد آپ نے تحت، اساں کول پروف ہے۔ ہور کیا آنے، ہور کیا کیتا نے؟ بس یہ ہے نا کہ اساں اپنے پیراں پر آپ کہاڑی مارنے لگے ہوئے ہیں۔ ذرا اچھنے والا وقت آ، اساں کی انہاں لیڈراں کولوں کم گھننا چاہیے نا، اساں اپنے بچے نوں انہاں نال زیادتیاں کرنے آں۔ کوئی اساں سکول جیڑے نوں، کالج اساں نے نوں، اساں کیاں اساں نیاں بچیاں 12ویں نے جائی کوٹلی جان تے میرپور جان ایگزام دینے واسطے۔ اساں نے نال اچ کیاں نہیں اگے چیزاں اچھنیاں لگیاں وا۔ بالکل۔ اساں نے جیڑے الیکشن والے حالی اساں ماری انہیں نعرے جیسے دئی رہے نے، پائپ دئی رہے نے، ٹرانسفارم دئی رہے نے۔ کیاں اساں نے نال اور ایون اگر فرض کرنے آں کوئی کرانا کم، اے بنیادی ضرورتاں نوں سٹیٹ نیاں۔ یہ اساں نی پوری ضرورت ہے نا جی۔ ایجوکیشن، اگر کوئی اے بھی نہیں کری سکنا تو اور کیا کرسی؟ اساں نے جیڑے جتنے بھی لیڈر ہے، اساں نے اپنے اتھے رہنے، انہاں نا کم بننا، اتھے بئی میٹنگ کرن پائی، صحیح کری تے کھلی ڈلی گل کرن، سارے کی دعوت دین۔ سنا اگے بھی میں ایک باری گل کیتی سی، جتنے بھی لیڈر انہیں دعوت دین، انہیں بلان، انہیں آخن جیڑا بھی اتھے تساں بیٹھا ہوا، وعدہ نہیں، جیڑا بندہ کم شروع کرسی، وعدہ اساں نہ گھننے پائی، وعدہ شعدہ نہیں، جیڑا کم شروع کرسی، اساں نا پورا جتنا بھی ہے نارتھ تو متیال توڑی، ہر بندہ، ہر برادری نا بندہ اس بندے نی سپورٹ کرسی۔ جے چوہدری یاسین ہوراں کرنا چاہنے، اساں نا پورا گراں جتنا بھی ہے، او سپورٹ کرسن۔ راجہ اقبال ہور کرنا چاہنے، راجہ ریاست صاحب آخنا چاہنے، ڈاکٹر صاحب، جیڑا بھی بندہ آخنا، راجہ آفتاب صاحب آخنے چاہنے، اساں نا کم بننا، انہاں نال ٹرنا، ہر بندے نا کم بنسی، انشاءاللہ ہر بندہ ٹرسی بھی سی صاحب۔ بالکل۔ تے جے انہاں چوں نہیں کوئی ہلیا، تے پھر اپنے تحت آپوں ہی کم کرساں، تے الحمدللہ، انشاءاللہ، جتنا آخنے ہو، اس تی بڑھی چڑھی تے ہور زیادہ کم کرساں۔ بالکل۔ انشاءاللہ، تے ہور بھی جیڑا کہ جو بندے نے اتھا بھی ہوسی، اتھا بھی جیڑی سپورٹ ہوسی، او بھی کرساں جی۔ بالکل جی، اساں کول 15 منٹ رہنے، عادل بھائی، اگر کوئی ہور دوست اچھنا چاہنا تاں اس کی گل کر، تساں بڑیاں اچھیاں گلاں کیتیاں، بڑیاں ریئلٹیبل کیتیاں۔ میں تساں اپریشیٹ کرنا جناب، اے تساں نی ذاتی رائے آ۔ اور انشاءاللہ جیڑا اے پروجیکٹ ہے نا، اے سیاست تو پاک ہوسی۔ اس نے کوئی پارٹی، کوئی برادری، کوئی علاقہ، صرف ناڑ پہلے۔ دڑا متیال روڈ انشاءاللہ بنسی، اے ساڑا وعدہ ہے۔ یہ کوئی پوچھنا لگا، صغیر صاحب، what about Raja Naeem, Raja Masood Dad, he is a good leader? الحمدللہ، سارے گڈ لیڈر ہے، اساں کسے بیڈ نہ آخنے، لیکن اساں واسطے کوئی گڈ نہیں۔ نار واسطے کوئی مخلص نہیں پائی۔ نعیم صاحب جے اگے آئے، جلے انہاں کوئی کم کیتا تاں اساں اساں تے کوئی، میں آنا، اساں تے کوئی غلط بندہ نہیں، اساں تے سارے ماشاءاللہ چنگے بندے نوں، لیکن مخلص ہوئی تے نار واسطے اج نعیم صاحب آخن کہ میں اعلان کرنا اس روڈے نا، تے اساں سارے نعیم صاحب نی سپورٹ کرساں۔ چنگا اساں تے جیڑا بندہ کم شروع کراسی نیکسٹ۔ کم، نہ، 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 میں تے ایہہ ہے، وعدہ تے نہیں، پہلے کم شروع ہوسی، روڈ مکمل، الیکشن جیاں پورا کوئی پیسے پروف ہوسی کہ ایہہ بندہ کم کراسی۔ اساں نال نے جیڑے 10، 15 بندے رکھساں کمیٹی چ، انہاں کول 100% ہوسی کہ ایہہ بندے کم کراسن، اس دی بعد اساں انہاں نا وعدے کی قبول کرساں۔ جے پیسے او گھنسن، او گارنٹی چاسن کہ اس بندے نہ کرایا کم تاں میں کراساں۔ بالکل۔ خان صاحب، بہت مہربانی، بہت شکریہ جناب، تساں نے جذبات نی اساں قدر کرنے آں۔ بڑے لوگ تکی رہے، نعمان کاشف صاحب، راجہ شاہ زیب صاحب، بابر محمود صاحب، بے شمار لوگ اس ویلے کوئی 31، 32 بندے اس ویلے وی جوائن نے ساڑے نال۔ اگر کوئی ہور دوست اچھنا، عادل صاحب لیو کرسن ہن، بہت شکریہ ادا۔ اگر کوئی 5 منٹ واسطے کوئی بندہ اچھنا چاہنا، کوئی اپنی رائے دینا چاہنا، جیڑی اساں کم شروع کیتا، یا اساں کی کوئی رائے دینا چاہنا، تاں مہربانی۔ اے صغیر صاحب، چوہدری وقار ہوراں کی کرو ہاں ایڈ، تاں انہاں نال گل کرو۔ چوہدری وقار جی، اچھو ہاں، صغیر صاحب ہوراں ریکویسٹ سینڈ کرو ہاں۔ ریکویسٹ تساں جناب وقار صاحب نے بھیجو۔ اے کل انگلینڈ آئے نے تاں پاکستان وچوں پھر تازہ تازہ سفر کری تے آئے نا۔ آنے آں جناب انگلینڈ وچ، تاں ہن تساں ریکویسٹ سینڈ کرو جناب، اساں تساں ایڈ کرنے ہیں۔ جی، جی۔ وقار صاحب وقتی تاں کونی ریکویسٹ بھیجی۔ چل، کون نے بھیجی ریکویسٹ؟ ریکویسٹ نہیں آئی۔ قمر عباس صاحب جی، میرے بھانجے نو تکی رہے۔ بے شمار۔ اعجاز ملک صاحب پنجوال تو تکی رہے جی۔ وقاص راجہ، بے شمار لوگ تکی رہے۔ جی کاشف صاحب، تساں بھیجو نا ریکویسٹ، کاشف ہوراں لو جی، او آخنے میکی اینڈ پر تھو جی، ریکویسٹ کرنے۔ تے چلو میں لیو کرنا ہے پھر۔ تے انشاءاللہ بڑا زبردست پروجیکٹ رہتا ہے۔ اللہ نے حکم نال جتھا جی ہوئی سکیا تے ٹرساں۔ بالکل ٹھیک ہے، بالکل۔ میں اے ٹھیک ہے پھر، خدا حافظ۔ پروگرام بھی فنش بھی کرساں۔ بہت بس، شکریہ۔ اشنے کاشف صاحب آنے، میں گل کرنا چاہنا۔ نہیں، 5 منٹ آئے ساڑے کول۔ 1 بجے یہ پروگرام جاری رہسی۔ چلو، صحیح ہے نا۔ تھینک یو۔ ٹھیک ہے۔ کاشف صاحب، تساں ریکویسٹ بھیجی ہے جناب۔ اے میں آخیا وقار چوہدری صاحب کو ہور ہن جڑے نال جوائن سن، کاشف صاحب آخی رہے۔ بہت مہربانی جناب، سارے دوستاں نی، بے شمار لوکاں نا رسپانس آئی رہیا جناب۔ تے کاشف صاحب، اگر تساں دوبارہ جوائن کرنا چاہنے ہو تو پھر کری سکنے ہو۔ ایسے نے بہت ہی جی پیارے ایکٹیوسٹ شاہزیب راجہ صاحب اساں کی جوائن کرنا چاہنے، میں انہیں ویلکم آکھساں کہ انہاں نی کہہ رائے ہے جی، نال نال جڑا اساں یہ پروجیکٹ شروع کیتا دڑا متیال روڈ، بے شمار لوکاں ایک دن وچ بڑی اچھی ڈونیشن کیتی ہے۔ تے اگر کوئی ہور دوست بھی جوائن کرنا چاہنا تاں اساں ویلکم آکھساں سارے۔ ہارون حفیظ صاحب جے جوائن کرنا چاہنے جی، تے انہاں کی اساں ویلکم آکھساں جناب۔ کاشف صاحب، دوبارہ جناب، بڑا شکریہ، تساں دوبارہ ٹائم کڈیا تے تساں کوئی گل کرنا چاہنے ہو۔ تھینک یو جی۔ آواز اچھنی ہے کہ نہیں؟ آواز تساں بڑی کلیئر اچھنی، ماشاءاللہ۔ اچھا، اچھا۔ او، میں یہ عرض کرنا چاہنا سا کہ کافی گلاں ہوئیاں، کافی جذباتی کمنٹس جناب عادل راجہ صاحب نے۔ تے اساں ظاہر ہے بڑا اپریشیٹ کرنے آں انہاں نے خیالات، انہاں نے۔ پر میں یہ ان دی آخر پر یہ عرض کرنا چاہساں کہ بھئی اساں کی یہ کوشش کرنی ہے کہ یہ پروجیکٹ سیاست نی نذر نہ ہوئی جائے، کہ صورت وچ وی اساں اس پروجیکٹ نا نقصان نہ ہوئی جائے، بجائے اس نے کہ اساں آپے چ سیاسی معاملے چ الجھی جاں، تے اس پروجیکٹ نا نقصان نہیں ہونا چاہیے۔ باقی ظاہر ہے سیاست جاری رہسی، ہونی رہسی۔ تے اساں، جس طرح تساں فرمایا کہ اے اساں ہن وعدے وعید پر یقین کرنے نا دل کوئی نہیں۔ کوئی ظاہر ہے اساں کافی متاثر ہوئے ہاں انہاں وعدیاں تو، جھوٹیاں لاریں لپیاں تو۔ تے لہذا اگر کوئی بندہ کوئی کم کرنا چاہسی تے کوئی پریکٹیکل کم کرسی تے ظاہر ہے اساں بالکل اپریشیٹ کرساں۔ اساں کوئی کسے قسم نا بغض، کسے عناد تو بغیر، تے میں یہ عرض کرنا چاہنا ساں کہ اساں اس معاملے کی کنٹروورشل نہ کراں۔ ایز اے ہوسٹ اساں سننا پینا مختلف لوکاں نی رائے۔ تے ہاں، نہ، ٹھیک ہے، ظاہر ہے۔ کلیئر کیتی ہے کہ اساں جڑا اے پروجیکٹ کرساں، خالصتاً سیاست تو پاک ہوسی انشاءاللہ۔ برادری دا نہیں، او جذبات ظاہر ہے، اے واقعی بڑے جائز سوال ہے لوکاں نے کہ بھئی، اے اگر اساں اپنی مدد آپ ہی کم کرنے نے، تے فیر اساں کی ایم ایل اے تے سلیکٹ کرنے نی کیا ضرورت ہے؟ اور دوآ بہت بڑا، اے ایم ایل اے جڑے نا اساں نے سیاستدان، اے ساڈے نال ایک ہور طرح نا ظلم کری رہے نے، جڑا کہ اساں کی فیل نہیں ہوئی رہیا۔ می یاد نہیں کہ لاسٹ ٹائم لوکل الیکشن کدوں ہوئے سے۔ اساں کی لوکل سطح پر موقع ہی نہیں دتا جانا کہ اساں اپنے نمائندے لوکل سطح پر چناں، جڑے کہ اساں کی لوکلی فنڈ اویلیبل ہون، اساں نے ضلع نے حوالے نال، اساں نے ڈویژن نے حوالے نال، اساں نے یونین کونسل اپر اساں کی فنڈ اویلیبل ہون۔ ہن اساں نے جڑے وی فنڈ لبنے نے، او ایم ایل اے صاحب کی لبنے نے، تے یا منسٹر صاحب یا حکومت کول ہونے نے اختیارات، تے او اپنی مرضی تے منشا تے جتھے انہاں کی فائدہ سیاسی تے ذاتی فائدہ ہونا، اتھا خرچ کرنے نے۔ لوکاں کی جڑا نا او فیئر شیئر نہیں دتا جانا۔ تے یہ کافی سب، میں آخر پر ٹائم چونکہ کافی ہوئی چکیا۔ تے سارے دوستاں نا ناں کننا بڑا مشکل ہے۔ صغیر صاحب کول بڑی لمبی لسٹ ہے کافی، جنہاں بندے آلریڈی کمٹمنٹ کری چکے نے۔ انہاں نا ایک واری فیر شکریہ ادا کرساں۔ تے اے جڑا نا، بلکہ ایک فائنل پوائنٹ میں اے وی ایڈ کرنا چاہساں کہ اے پروجیکٹ جڑا ویسے بظاہر ناڑ متیال روڈ پر جڑے لوگ رہنے نے، انہاں واسطے اے، بہرحال، اگر تکیا جائے تے جڑے ناڑ نے دوسرے علاقے نے لوگ، جڑے مثلاً پچوال یا نمب یا جدھر وی ہور، اے سارے لوگ متاثر ہونے، کیونکہ کوئی کسے نا دوست، کسے نا رشتہ دار، کسے نی شادی، کسے نی غمی، سب لوگ اس روڈ پر سفر کرنے۔ اور اگر اے روڈ ٹوٹی ہے تو انہاں نی گڈیاں وی بھجنیاں نے، انہاں نا ٹائم وی زیادہ لگنا۔ تے جے ٹھیک ہوسی تے انہاں کی وی فائدہ ہوسی۔ یعنی کہ پورے ناڑ نا ایک کلیکٹیو پروجیکٹ ہے اے۔ اے نہیں کہ صرف ناڑ متیال روڈ پر جڑے لوگ رہنے انہاں نا۔ تے اے جس طرح ٹھرا، تلاڑا، ہاں۔ نہیں، او بڑے، سرول، دڑا، ہاں۔ اے بڑی لسٹ ہے۔ اور اے جس طرح میں اگے تساں عرض کیتا کہ جس طرح ایک نوجوان بچے، اے جڑا کہ صرف 5000 نا اعلان کیتا، اس طرح میں جڑے بندے نہیں زیادہ افورڈ کری سکنے، اگر 5000 دینے نے، او وی بڑی گل ہے۔ بھائی، اگر کوئی بندہ 5000، 10,000، 20,000 دینا، اے بالکل جڑا نا، اے سارے، اے بندے جڑے سارے گراں جڑے اس روڈ پر لگنے نے، تلاڑا، بڑا، اٹام، ٹنگوٹ، جڑا وی ٹیڑی، جتھے تک متیالاں، وانڈیاں، او جڑا کچھ جس گراں نا ناں گھنو تساں ظاہر ہے، جڑا وی اس نے پر لگنا، سارے اساں یہ توقع کرنے ہیں کہ پورے لوگ تعاون کرسن اور ہر ہر طرح تعاون کرسن انشاءاللہ۔ تے تھینک یو جی، دوبارہ موقع دینے نا فیر انشاءاللہ۔ اگر اچھنے 5 منٹ آخری نو تاں میں انہیں ویلکم آکھساں۔ تے اگر کوئی کشمیر تو گل کرنا چاہنے یا کوئی ہور بندہ۔ ماڑے خیال وچ بے شمار لوگ جناب تکی رہے تے اساں نے دوست جی ہارون صاحب میرے خیال وچ نہیں اویلیبل۔ تمام دوستاں نا شکریہ جی، بھائی عبدالقدیر صاحب تکی رہے جناب، اے ساری انہاں نی موٹیویشن ہے ماڑے پچھے، بھائی انہاں بڑا کردار ہے۔ تے انہاں جناب اساں بڑھی چڑھی تے انہاں اعلان وی کیتا اساں بھائیاں طرفوں 3 لکھ روپے نا۔ تے ہور وی بے شمار لوگ انہاں جی، رضوان راجہ صاحب تکی رہے، بے شمار، حسن علی لیاقت بڑا اچھا بچہ جی، بھتریا میرا، جناب محمد شاہد صاحب تکی رہے جی، زبیر صاحب تکی رہے، بے شمار لوگ تکی رہے۔ آخر پر ساریاں نا ناں گھننا وی ماڑے خیال وچ کوئی ماڑے خیال لمبی لسٹ ہے۔ تے ہارون صاحب اگر تساں اچھنا چاہنے ہو تو تساں ویلکم آکھساں تے، یا نہیں تے تساں نی اساں پتہ تساں نی سپورٹ ساڑے نال ہے جناب۔ تے میں 2-3 منٹاں چ لیو کرساں جناب۔ تے بہت شکریہ ساریاں دوستاں نا، خالد صاحب تکی رہے۔ تے وقار صاحب وی میرے خیال کوئی دوسرے وقار صاحب سن، او کنفیوزنگ ہونی پئی سی۔ تے شاہ زیب راجہ صاحب میرے خیال بزی ہن، انہاں نہیں جوائن کیتا۔ اعتزاز اعظم صاحب جوائن کرنا سی، انہاں نہیں کیتا۔ اے میرا کزن ہے جی عثمان، بہت اچھا نوجوان ہے جی، او وی تکی رہیا، اس کی ساڑے موٹیو نا پتہ لگا ہوسی۔ احتشام صاحب، رائے صاحب تکی رہے، زوہیب صاحب، توصیف احمد صاحب تکی رہے، انزل خان صاحب تکی رہے جی، بے شمار لوکاں اساں جوائن کیتا۔ اساں شاہ صاحب راضی نے، بہت اچھے کمنٹ انہاں نے آئے۔ تمام دوستاں نا بہت شکریہ۔ اسے نال میں اجازت گھنساں جی، زندگی رہی تے کوئی ڈفرنٹ ٹاپک پر بھی گل ہوسی تے اس پر بھی اپڈیٹ پر گل ہونی رہسی۔ بہت شکریہ سارے نا جی، بہت مہربانی۔